یار چلدے جامے تے پہلی ڳالھ اے تھک وائی نہ کرو، جو وائی کرو تاں وت قطرہ پچھلے کراسنگ آلی مجھݨاں ݙئیں چا ݙٹھا کرو، انج یار نہ دھذک کیتی کرو۔ جامہ قطرہ سائیڈ تے لہا کے تھک وائی کرو، چلدے جامے تے تھک وا تاں ادھی ملک اپݨی جھولی چا لڳدی اے۔ کال ہک ٻڈھڑے کوں کراس کرݨ لڳاں، ٻڈھڑے بیڑی دی ماری ہوئی تھک وائی اے، تھک میری اکھ اچ آ لڳی اے۔ ابا مرے یا اماں مرے، مولیاں دے پنج کھرے، ترا شرا لا کے مزے تاں مولی کر ڳئن، جتے کتھیندا مٹھا پکے مکوڑے بعد اچ اپڑدن، اے پہلوں اپڑن۔ مذاق پئے کرینے آں بھئی، تساں ساݙے محسن ہو، اللہ تہاکوں چار چاند لاوے، تہاݙے بغیر ساݙا نظام ہی نہیں چلدا، اساں ڄماں تئیں تہاݙے محتاج ہاں، جو مراں تئیں تہاݙے محتاج ہاں، تہاݙے بعد اندھارا ہے۔ کندیاں چوں ہک مستری دی فرمائش آئی، آکھے لالا ہک ویڈیو انہاں تے جیڑھے چین ٹائٹ کروا کے آہدن لالا مہربانی، آکھے انہاں کوں آکھ پیسے ݙتے کرو، مہربانیاں میں کول دھلن۔ بھراؤ کال ہک علاقے چوں میں تے خبر پہنچی بھئی ساݙے گوانڈو شادی تے رناں ڈیک لا کے تیں آلیاں خبراں تے پئیاں ڈانس کرینیاں۔ واہ بھئی واہ، ایدا مطلب اے کہ اڳوں تے کوئی خبرنامے دے آخر اچ توتڑیاں شوتڑیاں وڳائیاں کراں تاں خبراں تے تول آ ویندے ہاں۔ تے میں توں نہیں لڳدا خبراں تے کہیں رناں دھمر مارا سی، اوکوں گھنگیاں ہونا۔ بھراؤ انسان دی جتنی زیادہ عمر تھیندی ویسنے، دنیا اس توں اتنی زیادہ متنفر تھیندی ویسنے۔ 25 سال دا جوان مرسنے، منجھے نال روݨ آلے 50 ہوسنے، 50 سال دا جوان مرسنے، منجھے نال روݨ آلے 15 ہوسنے، جو مروئے 100 سال تے سوائے دھیاں پتراں توں کہیں دی ہنج ای نہ ڈھاسنے۔ شاہد آفریدی نال اختلافات اپݨی جا، شاہد آفریدی ساݙا ہیرو ہے۔ ایک وقت تھا جیلے پاکستان دے 28 تے چار آؤٹ ہوتے تھے، پھر شاہد آفریدی آتا تھا اور کیا ہی دھوم مچ جاتی تھی۔ جھٹ توں بعد 28 تے پنج آؤٹ ہو جاتے تھے۔ ہائے، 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 امان میݙے اللہ، ہائے، میں تاں سمجھی وتام اڳلا ساݙی خبر خالی پنجابی سݨدی ہے، بھلا اے تاں خوچے پٹھاݨی ساݙی خبر سݨدی ہے۔ کال راہ کھڑے پیور اغوانی ملے، میں آکھیو شانا رک رک، تینوں تاں اساں لبھیندی وتی، توں ایݙے وتی، آکھے تیݙا خبر اساں اڈ پری تے سݨدی ہے، تیݙا خبر آکھے میݙا پیو ہی سݨدی ہے۔ مذکر کوں مؤنث تے مؤنث کوں مذکر جمع نفی رلائی رکھینے، سݨدا رہیاں جنہیں تھکاں کوڑ مار کے نکلدا سی۔ بھراؤ پڑھے لکھے تے سیاݨے طبقے کوں جیلے سرکاری دفاتراں آلے آہدن نا بھئی آپ کا کام ابھی نہیں ہو سکتا، او چپ کر کے پھڑکے شڑکے ہتھ اچ کر کے گھر لڳے ویندن تے ساݙے شودے پینڈواں کوں آکھ نا بھئی تہاݙا کم اڄے نہیں تھی سڳدا، انہاں کوں کمپیوٹراں تے یقین ہی نہیں آ نا، آہدن ݙیکھاں۔